اتھاں تے تھی، اتھاں تے تھی۔ اتھاں، اتھاں ٻہہ، کشݨی۔ اتھاں تھی، نال تھی۔ اے بول نہیں۔ لوڑی میرے نال ٹکا۔ السلام علیکم دوستو، welcome to Gurmani بادشاہ چینل پر آنے کا شکریہ۔ دوستو، اڄ سارے دوست اساں امام بری اچ پہنچ چکے ہیں تے ساری تیاری ہے امام بری دے چکر لاوݨ دی۔ اڄ جمعہ شریف ہے، اساں امام بری اچ آ کے جتھاں جتھاں وی ٹرسوں، تساں ساݙے نال ہوسو، تساں زیارت کریسو، اساں وی زیارت کریسوں۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ جتھاں جتھاں وی ویسوں، تساں ساݙے نال رہسو۔ دوستو، ہݨ چلے گاہ تے ویندے پئے اساں۔ پہاڑیاں دے وچوں سفر کریندے ویندے ہیں۔ چلے گاہ تے تقریباً ادھا گھنٹہ لڳ ویسی پیدل۔ اے سامݨے والی پہاڑی تے سارے چڑھ کے ڄلݨے ہیں چلے گاہ دے سفر وچ۔ اتھاں کیمرہ تے صفائی ݙے، ہتھ رکھ، ہتھ رکھ۔ میں صحیح ونڄ۔ ݙے، ݙے، سارے چھوہریں کوں ݙے، ݙے، پیسے ݙے۔ اے سارے کھڑ، اے ہتھ، اے اتھاں کر ݙے، ہاں، اتھوں تے کر ݙے، سائیڈ کولوں۔ اے جیڑھا سائیڈ کولوں کھڑے، اے۔ تھوڑا اتھوں تے کر۔ بس، اتھے نہ کھڑ، اتھے ہتھ نہ کر۔ تو اے رستے دے وچ، جنگل دے وچ باندر ہن پئے۔ اے انہاں نال شغل میلہ آخ۔ انہاں نوں پاپڑ ݙتے سے۔ تھپے نال لڳ ویسی یار۔ کھڑے میں نال بنا۔ تصویر بنا، میں نال بنا۔ اتھاں تے تھی، اتھاں تے تھی۔ اتھاں، اتھاں ٻہہ، کشݨی۔ اتھاں تھی، نال تھی۔ اے بول نہیں۔ کھڑ، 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 کھڑ۔ لوڑی میرے نال ٹکا۔ ولا، ولا، بابی۔ کھڑ، کھڑ۔ ہٹی، ایݙو ہٹی، کیمرہ رزلٹ ݙیسی۔ چل، اتھاں ہی ٹھیک ہے، گڈ ہے۔ رستے دے وچ قوالی آہدے پن۔ کیمرہ تے صفائی ݙے، ہتھ رکھ، ہتھ رکھ۔ اگر میں صحیح ونڄ۔ ݙے، ݙے، سارے چھوہریں دے ݙے، پیسے ݙے۔ اے سارے کھڑ، ہٹ، اے اتھوں تاں ݙے، ہاں، اتھوں تاں کر ݙے، سائیڈ کولوں۔ اے جیڑھا سائیڈ کولوں کھڑے، اے۔ تھوڑا اتھوں تاں کر۔ بس، اتھے نہ کھڑ، اتھے ہتھ نہ کر۔ اے ڈھولو پہاڑی تے چڑھدے پئے ہیں۔ تھرالی پہاڑی ہے۔ بالکل ٻݙے۔ بالکل ٻݙ چکن، چھوہر اینڈ تھی چکے۔ سک تے ودن سارے۔ بائے بائے دوستو۔ اڄݨ او سامݨے چلہ گاہ نظردا پئے دوستو، اتھاں ونڄ پہنچݨے ہیں۔ سارے پتھر ہی پتھر ہن۔ دوستو بالکل تھک چکے اساں، تاں کہ ادھے گھنٹے دا سفر ہے، تقریباً ساکوں 1.5 گھنٹہ پیدل ٹردیاں تھی ڳئے۔ استاد کوں آکھ سݨا تھوڑی جئی کجھ۔